او بھائی، کݙے کݙے؟ او بھائی، سانوں میجر صاحب یاد کیتے، اساں اس نوں ملݨ آئے آں۔ اچھا، میجر صاحب تے تہاکوں یاد کیتے، کوئی طریقہ مریقہ ہوندے، 150 میں چھٹے آندے وے۔ تے ہور بھائی کی کراں، 150 لا کے آواں اندروں؟ اچھا، جتے لاہ کے لنگھ آؤ، لنگھ آؤ سائیں۔ میجر صاحب، السلام علیکم۔ او وعلیکم السلام۔ ٻاہندے ونڄو، ٻاہندے ونڄو لائن اچ۔ بڑی مہربانی میجر صاحب، بڑی مہربانی۔ مارکا، ڳالھ اے ہے، کرنل صاحب دا حکم ہے کہ میراثیاں نوں فوج اچ بھرتی کراں، تے تاں پر تہانوں تکلیف ݙتی ہے۔ میجر صاحب، اے بڑی مہربانی، بڑی چنڳی ڳالھ کیتی نے۔ اساں وی سڑنا پھوک پھوک دمے دے مریض تھی ودے آں۔ ساݙا وی دل کریندا ہے کہ قوم تے ملک دی خدمت کراں، تے اے بڑی چنڳی ڳالھ کیتی نے۔ تے میجر صاحب، اساں وت فوج اچ تاں بھرتی تھیساں، ساݙے کجھ شروط ہن، ساݙے کجھ حقوق ہن۔ نہ، تہاݙا کوئی ݙاݙا کرنل ہئی، کوئی نانا جنرل ہئی، یا چاچا کجھ ہنا ہے جو تہاݙے حق حقوق ہن؟ کیڑھی چیز دے تہاݙے حق حقوق ہن؟ میجر صاحب، وت شرط بغیر تاں اساں وی فوج اچ بھرتی نہ تھیساں۔ اچھا، آکھو وت، ݙسو۔ میجر صاحب، ساݙی شرط نمبر 1 اے ہے کہ ستاں پن فوج نہ جڳیسی، اپݨی مرضی تے سمساں تے اپݨی مرضی تے اٹھساں۔ تے میجر صاحب، ساݙی شرط نمبر 2 اے ہے کہ اساں پریڈ چھاں تے کرساں، دھپ تے ساݙے بھربھٹے ݙنگے تھیندن۔ اساں پریڈ باغ اچ کرساں، نال کھماوݨیاں، سیب تے مالٹے نال دے نال میجر صاحب کھساں کھلے۔ میجر صاحب، جیڑھی ساݙی شرط نمبر 3 ہے، او اے ہے کہ اساں کوڑا تماکو استعمال نہ کرساں، کیونکہ او ساکوں کھنگ ݙیندے۔ اساں تماکو مٹھا استعمال کرساں، اتھوں چٹساں ککو تے ماکھی۔ واہ جی واہ۔ میجر صاحب، ساݙی شرط نمبر 4 اے ہے کہ اساں وردی کائنا پساں، کیونکہ او ساݙے چݙیاں نوں پگھر ݙیندی ہے۔ اساں پساں کاٹن تے کرنڈی، تے ݙاڈھی دھوڑ دی ہوسی زندگی۔ اچھا۔ تے میجر صاحب، اساں تنخواہ ویلاں دے حساب نال لیساں، کیونکہ پچھلے کجھ جراثیم ہن ݙاݙے والے، او انہیں کوئی تاں وت زندہ رکھݨے نا۔ ایں وجہ کولوں اساں تنخواہ ویلاں دے حساب نال لیساں۔ میجر صاحب، شرط نمبر 5 جیڑھی ہے، بڑی ہی اہم توں اہم شرط ہے۔ او اے ہے کہ ملنے آں فوج توں بھیڑے پوندے آں۔ او ݙسو، اے کیڑھی ہے؟ میجر صاحب، بڑی ہی اہم شرط ہے کہ جیڑھلے جنگ چھڑ ویسی، توڑے جیڑھے ملک نال چھڑ جاسی، سانوں جبری طور تے ریٹائر کر کے، ویلاں دے حساب نال تنخواہ ݙے کے، پینشن ݙے کے ساکوں گھر بھیجا ویسی۔ اچھا، شرط تاں تہاݙیاں وݙیاں ودھیا ہن۔ چل اوئے ونڄ بندوق چا آ، انہاں کوں ریٹائر کرݨا ہے۔ اچھا میجر صاحب۔ کوئی شک نہیں، کری چیک نہیں، بی بجٹ دیا چلے۔